بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. إذا هانتي بخيارتها حوضنا نقل حلو داي كسر دو هذا برنامج كار أنه هو رئيسنا إنه مشرح عاد شكذا مدحوين كحيجين أحس بقى معارض كي وعد أقوي هن عبد الرشيد حسن مطال وحنا ويدين إن أرمك للدول جود أهم بحس بقى وعد هي سياسة قبل كأوضل هي أرمك على أدبان كسر دو وين هي تمامات القناة marka hore waxaan jeclaan lahaa Cabdirashiid Xasan Mataan maadaama uu yahay dadayar kara soo jeeda gobolada galbeedka Soomaaliland ee siyaasadiisu ay tahay mid dardar ween cusuba ee taariikh nololeedkaagi bulshada guud ahaan baa Soomaalida ku hadal afka Soomaaliga ku hadashay ku daawanaysa in si ay uga dhargaan in taariikh nololeedkaagi Cabdirashiid aad xogaa nooga sheegto taa saacad waa dhawahay anigu waxaan dhashay sanadkii 2006kii waxaan dugsigeeyay quraanka iyo kii hoose iyo kii dhexe ku qaatay magaalada Tabajale dugsigii sare waxaan ku qaatay dugsiga sare fasalka gacanta burco goor tagdheer shaacadeedii kooda waxaan ku dhameystay shaacada dowladda Soomaaliyeed ee Muqdisho waxaan ka shaqeeyay ilaa 3 sano mashruuc World Bank oo finance manager iyo hay'ad kale oo USAID iyo WFP iyo IFAD iyo GTZ project marka mashruucu ka mid ah mashruucyada ugu waaweyn ee dalka laga hirgeliyay Soomaaliya xilliga oo gobolada dhexe daa qaranka oo waxyaabo badan ka isku jiray waxaan sanadkii 68kii gaaray qaramada midoobay oo aan ka bilaabay shaqo Muqdisho ilaa iyo markii laga soo baxay 69kii waxaan halka ka shaqeeyay Soomaaliland koox 69kii waxaan noobay ilaa iyo 2001kii oo aan dibadda u wareegay shaqada qaramada midoobay oo banaanka waxaa soo shaqeeyay dalal badan oo caalamka ah Sierra Leone, Iraq, Jordan, Kuwait, Sudan, South Sudan, Darfur iyo waliba Uganda waan sameeyay sanadka dambe markii joogay intaanan kasoo ruqsaysan waxaan soo galay oo noqday active member siyaasadda sanadkii 2012ka kadib markaan ku biirnay xisbiga cadaaladda iyo daryeelka marka gudantaas waa dadku Cabdirashiid waxay yidhaahdeen Cabdirashiid waxa uu ahaa nin shaqo wanaagsan haystay intuuna soo galin siyaasadda maxaa kugu kalifay maadaama shaqo wanaagsan aad haysatay inaad soo gasho siyaasadda Soomaaliland siyaasaddu noloshay ka mid tahay waddanka 10 sano u horreeyay uu dhismayay baan joogay geeddisocodkii nabadda iyo halkii laga bilaabay iyo meel walba oo aan soo marnay 10 sano intii waddanka cagaha u joogsanayay waan joogay waddanka gudihiisa marka siyaasadda horta wax noloshaada saameyn ku leeyahay oo nolosha ka mid tahay laakiin inaad active member noqoto ama qof isagu ku jira siyaasadda shaqeynaya unbaa unbaa noqoto waxay ku cusub waa run shaqo fiican oo lacag badan lagu qaataa joogay dad badan oo ameehel ama asxaab ama qaraabo lehba ay lahaayeen maxaa Cabdirashiid kalifay laakiin waxaan u qaatay inay mas-uuliyad qoyskayga ka weyn ama inta qaraabada ahay mushaarkayga gaariga ka weynay inay meesha taallo oo mas-uuliyad umadeed afraata sanad bi Soomaaliland maanta tahay dowlad goonisa tahay oo xora oo shaqaysata wax badan baynoo qabsanay laakiin wax ka badan badan baan qabsanahay dib u dhac jira iyo hannaanka siyaasadda ee dalka lagu maamulo oo noqday mid rafaada oo maxaa ku leeyahay aan isbeddel leeyahay oo madalaysa oo ilaa maa iyo kontakis reer dambe siyaasadda aad wadun yani in dadka la yar kala qayb qaybiyo la yar meeshu kursiga la jeclaysto iyo inaan nidaam wanaagsan la keeni karin ba caalamkii nabada kasayo waxa weeyaan global village bay noqotay meel walbana waxa weeyaan wax dagaal loo tiyaaray waa dagaal dhaqaale dhaqaalihii wuxuu baahan yahay horumar in la sameeyo horumar si loo sameeyo waxa la rabaa in maamul wanaag la helo maamul wanaag la helo waxa loo baahan yahay in jiil cusub oo talada dalkan isku rogaysay doorkii dowladda u dambeeyey oo maanta waddanka haysata ay tahay tii ugu liidatay in looga gudbado ay noqoto marka dhammaantiin baa xayir baan ugu socday waliba aru waxaan qabaatay in anay qudhayda anay waqti badan wax rin kastoo lagaa musharaxiin dhalinyaraa wey ta waqtikaan uu kooban yahay laakiin jiil badan oo kuwaan dhalay iyo kuwaan iminkana u soo xigaba ah ayaa u baahan in umadde loo dhigo salka oo waddankan intee laga dhigo waddan nidaam leh oo uu nidaam ku shaqeeyo ee aanu noqonin waddan dani waliba jeebkiisa uu wax ku xukumo oo sharciga jeebka ku sito oo qofku uu sidoo rabayaa guud ahaan markaad eegto wax weeyaan waa lagu guuraa shacabka dadka wax doortaa waa dadka danyarta ah waa dadka dowladnimada u baahan waa dadka codeeya qof gaari wata oo sarkaal oo dhalashiisa haysta doortaba waa codeeya dadkan codeeya waa dadka masaakiinta ah
دولده وحاجة دولده مدني وحقه بتناهي هاي كوي مركز دولده النوضع اللي بوره ما هيش هالكم بلا قرقاطة وحويه وده شو حس بدل وين مانيا تبغى جنع صدوها عاشا ده تجنع صدوه وحي عيل كان أنا ما برايف سكتك هم بس هذا ويو كله ده المودو دين إيه سنين واحد لقى في جريت في سيستم سامع نظام كي كل حاجة جي وأبو ريد كان يقوله مرجلين سمين كران الشقوي سمين كران أما يران كران مرجلين دبديد بقى مركا جودهان وحان وعرقنا النبو أنا جاي مرشح مدحينها شمال على حسين وسونا تعلن وهي شق خزي وحسن هايستي إن أنا هو فرد سير كرينا إن أنا دل كان وغبر إنه هديت هذا وح بدل يساعي نقاط تمدحتوية إن البلبحتوية غبر إنه مركا أنه هدي إلى حين نوصل تجليون غنا هو سمين خير دول دي ما لعنا ما يصير خصوصا ده تيران باكو حلا يو وقت وكوين لكن وحلا ده كرا سياسة ناكسن ولا قصة قاد كرا أو مقرر سا يودو كرا يخطو يجيل كذا به مركا جودهان وح لقبو عن أما عن كنت شلنا إلى نغنى تشير عصب أو ترى ده ذاك ده سكون ده كرا إني سبدا سمين خير وحنا مثلا إلى سوتكش أنت بدن حسبي هذا معارض كا حق الدولة ده واحد لو إذا إن كلية عدليش الشجع عمر والبا بدل إلى الشجع حس أهاتين بوش هذا أسوء بدلين وحياة هاي جو حقبت كوجا كقبل أبي دونا يضع المدن تهاي إن دليش إيو وناج والله سبر بردقة مركا حسبي هذا معارض وحياة مسيين حكومة هذا ثلاثة هاي سا إن وحرا ومرة كسب بدهم بس ومال الله محي نقول لي إن مر والبا بعدين عدليش هذا عرسان ودنا إن أرمها على قطعي أتكهن وحي ونكسن أي حقوق الضغوطه وحشي غيا إذا عداه يتي في يد الضرر أنا أقول قصب معها أنا أقول لا واحد تريد واحد حيث تلفزيون أي كما مش صدح مليون أو دولار وأي كحرام تنميسي إني كهضان معارضكم أما موادرين تكلم على حبنا وأنا هكذا على سقيمينا مركا حيسيس كحكومة إذا عدو قراها تيفي وقارو عيدو بايك كحستان او هدنا عشورتي وما ده لغو معمولي اما لغو بحيو لغان حالان تني ميح سبير لي قران كايو بادين تكال ايا حيستا مركا حيسي سوا بانا ميدا كاي حكومة ده انا الحقوات ده وحرا دوراني انه هو حنا تقينا باشا انه هو عامل سنة انا عايش شغالة وما ده دراتي حكومة ده وحي حيسي سوا لهذه نساحة قوطة يعني قرنيبا لابد هو اني ما قشو حقيقة ضمينة لو شيريو سايقو هلاكيان وصحة ويبيو هرينا داوتين ما قانا وحا لفري لو سلاح قوي كنت نقول يو حكومة داي أي بندك ثي أو تري وحقابة حكومة ما بيحني نهاية بيحني سي على يو شبان با مالجين تلاي هيك كلو يو أنا حتى سلا با يو سكريش كلام الجين تا قندراس لس شو ما لين ربا قندراس بيحني بيعند وهذا الحساب تمين وحوايا ندرهم تبكي مركب من حيو كسر تري بار على رأس هذا حلي بار بالكالي أنا أركا قوليها لو حفل ديني حفلة ده أنا لو قلت واحد سكول سفي عن رأسه أو هي ترى جستو جان شارعه تدكي واحد نتوسع قريب بلا تقطع أو بلا بعد أو بلا سبرة أو أساس لهي أو مركي لو صار هاي يبغى صدق سنة ده يسوين هذا ال الراب في عكا يدرس كل رخصة قالوا يقولي أي تغيير وقرب الصحافة ده يبغى شيء لو كان يبغى إن تقدر يرد شهر صار قابك تقدر صار تهدأ تحت على رأسه وكان حسن يعني إن مدحوين اللي قيم من عنك سقاء وصلح بقولك تقولي ما تلوريشين يا ليلى قول قول أنا أنسى كيس الغصة قبلني هاي دروي كم مثلا مركب معارك وين وحشة يا وحفي يوبي وتهدتك مد بالا حريا حتى أنا معارك ده بتقول ورسيد ده يا وقال ذي شعر دروي يا يعني وحش لباني أنا أقول قول ما روح دام يدك إحنا تقول دكانك ما أنت تقولي ما أنت كده بيصير سوداني مركب أنا معارك شغلة عندك وهاي نوحوي إن كيد المان أنا واحد الله كي لقى بين شيء يلا حفر يلا يروح في الوقت يروح في الوقت ولا مش عارفون لكن وش أي قوة حكومة دو والشق الله أدري أو أي فلسي أما أنت دو ما ختارت دو لما تاي صباح حسا ولا ريا حكومة دو صباح ساعة حسا قوي إذوكم حد بشر أو هيسين أو يعني عرقتي عدد كأوشة رئيسة وحيابها أتصاب بندقة إيسان يتكو قليسين أول الله الحكومة دو والبابا مركي أول الله قال إيسان ما حسبي والبابا وحيو لهذا إن أرمها بشر دو وحكا قبرية ودوي كان وحكا قبرينا عافمات كبيها وحكا قبرينا كحسبي وعد أحان وحيابها الله طابن كرائد سلاذين تارك ديني بشر دو أوشة رئيسة محاكا بدا قلتوا وحقابت بو قرح بدن باش حكومة دو كل ميسوا بندقتي oo wax asal la qabanayaa asal la qabanayaa asal la qabanayaa anaguna buug iyo buug laakiin aan soo dhignaa
وحوي ما لكن واحد حكور يا أولي بقى أنا صحافة ضيمة كوبورينا يا هنا حسبي هذا يا مشرحين تا يد أي أفك عند في قلي أنا أيضا وردتك أول شيء حقوق الإنسان بس ألف في عن لكن أنت أنك بدل الإنسان بقى يا ألف في عن وقت هذا السلية وقوق الإنسان قرب وسوش قي لا والله حسبي كلام وسوش قي كل مية شخص نضو ذاك ما تهي حسبي هو تاني مشرح حس تمس نضو مملي يشر برمان خطك مدور بركور بقى ويا لو حقبت كذي حق يوم ما مولاني يدل كانوا بيحيينا يغضب يوحي نصح بقى أنا واحد نقول هنا أنا ولا أصبر وحن خبرنا إن واحد فكر عصب يرجع أن الله يمنع إنه يو يعرف تعصب سألوا خبرنا إن وات سألوا السد بيرو مشحر أنه جود هنا واحد خير هنا ما مول وراك ضل كان يقول حب هاي هاي إن حاكم كل شق هذا حقوق المحكمة دي تشغل إن أنا كيس كأفر شير حكمين ما صدح شير إن على حكم صدح شير العاية كيس هو حكم كيس دعاء هدي أبي لك قتلا بس أسكي لمريون يوصل لكن أنا قلت دوجة الحكومة وهتشغل يرو جري إنه نقول استيشن بوليسكو مال قف كه وليب الطيعة تعكش على الله واحد استيشن بوليس قف مسكين وبروحه لما جين جاء دارو صحيح يعني كم عيادين يو بوليس كأرجع ومام رفع عن ذي سكا كسكا بحجور بو واحد استبس عليه كنت قف وليب دو تاس ورم حد عن روح اللي يقولي قولي بحالي ربيس يو قولي يبي صار إذا صار يعني العقل بيخسر على ذي ومدي بيها لقى دسيو إن ميلها ودوين كا إن منها شقده ودي ما ممكن دردها سيهدي ودرا قلوين كا دول كا شقده له وقولي قاسي لصوبة بمدام وميلك وحبون ونكا دسمي أنت أسمينا هاي مد حبون واتوه حبون أنا وحبون أنا سنة لقبت لكن يمسي قلوه وطلق رحيسا كواسين لقبت سمع وحلقا يا بيان تالك قبان واح وطولي الحقوين دساري لكن مد بسكين وقولي سألوك بدلية يا العق لقى على ولا هذا العود بحيسة يدوم ولي بس سفر شرعي لا مري هل بور من ما مير بجتة الباب قال قال بحى عشرة ما كده دوس سي إذا جنس حشش على قبل هذا كنا واحد خو قوانين أو كبدان أو بلارن أو لش حين قلصا ما كان جندي عشرة صبر نجاي لكن جودان محكوم سكوا بيا وسبب خو قارس كوا حين بدل يالي وين حيست تيجي واحد بدل أنا واحد من حيستان تيجي ده واحد من يجيل رسو هنتي ذلك اللي هي لكم أنا نقول غيره horan ugu maanaan ololay waxaan ku dhahay waxaan leenahay waa yar agnimo sharciga sadadka lagu maamulo iyo horumarku wuxuu yahay dalal dunida ma soo dhisayna kuwa hor meel dhex ku jira horumarin iyo ka soo shaqeynayna marka waxaan haysanaa khibradii iyo aqoontii iyo dhiirranaantii lagu galayba waxaan anagu bedeli doonaa ma noqonayaan waxaan sistemka ayaan anagu bedelaynaa sistemka oo shaqeeya meesha waxaad wasaarad baad tagaysaa قف قرا مش عشقين سيستم شقيني يا بجي وسير كي نحو الله يا وين وامو مها تقيم كل يوم وما الحفلة دي سديد وسير بغضي ما نسانا مفتي من الحنوب حيا بحيا وحب وحر راعيا شني تبو سير ورعيا وسير ذاكنا وحتركي أو شقيني من الحنوب وعرفها وقوم بضم طرفة وانا قف قرا ربو إني ذاتكي سيسكاران أو قوتهم بيسا وانا بقر ميرا سير وقوة قومي يمسان إيه الحبين قارا لكن هدي أنا ذاتكي إسكاري بحق أو أي هو صعب قراءة يسود وين أنا والله وصل هذا سافر هذا فرق كذا سافر كذا مين بدحينا إنه بالنسبة هان سيدا وأركت سافر كذا بدحوينها بوري يا بنان وبحية بري يا قلبي وكم راي سافر كذا سواها سافر سافر الألاعة أنا وقت يصير لشو الألاعة وقت يصير لشو كذا يوم بدحوين تري وداي حد كذي وسافر يا مير قولي أنا كذي نحكي منها كوا بخش يصلح وقالي كذا قريها يصلح سنة كورنا دخل ولا يصير بشي مي أسان كينا رافع يكو قورين لكن ماذا بينو بوحا وشيغا إنو سفر كيسو يا هاي ميدو أكور قلا يا حاردة قودة هام باتتك قصو غان سومان اللان كو وضان طيار لا يكو باهيا غار كاقبا يكو باهان إن أرمهو واحدا غلقب تو إنتا كاقبا كرا يا أي كلاقبا يا وحينا شيغا إنو نسفر كو غاسي لنا علاقة دا يا إن ألاوها هاي نسل كل هاي ما حد عدين يسين إنو ش إن الألاء وقصاب سنة سفر كمدحوينا مرقا ما قاسي بايلاه ما انت تعالى تعود تعالى او حكومة السمانة انت تعالى مجيتو حالات عرادات باشرتا وهي ولي الحكومة دو بومبور نيسو وهي ترى بدنا عيدان در اكانتا قبركا يا وصدان كان دوا قيسا لقا دو سعلا نبات اني نكو دو ميسانو وقراء او يمدان قوتي دو او لغو اللو في ديو صدان كان ايه كسوة تاقيدي دو تمتير والاك هدو احنا لغا مقام بدحبيني دوكي وحلقة تبنيبوها
بور ما كمها كنن صدق لا عورة وشال روسة أنا وشال مقالدي جاي تهرج على هاي نود تقول لي تقدر تنتهي الصيف ده معني إذا ما فيلاه هو شال تالي تبور ما تالي بقى بضل سفر كأو بدعينه لوس لي أرض كأو عمر هي قولها تقرن أو لا هدانو هاي وميدو حقودي هاي توش ده أوضل سيدي بيود ما حينا ميس لو صارين تأينو صار كرديو أو أو فريستو أو دت كيس الله ضايع هاي بور ما هو عمل نبدر وعمل إنه صار كرديو يا هاي وديش ودي صار كان توش ده بح حبيان لوجوده يكرما يعني عبش ده أنت عليه حتى حكومة ده كايسة توش ده أوضل بان ليا بنا توش ده أوضل وهو وحب عن إن سيف عنه درسه بالحقيقة بتجدنا وقت هذا وقت هذا يعني نقطة مدعبين أنا مدحينا بحقيقة ما كريت وش الله وايو سيستم كا لقى عبنا يو أيو قيو كير لكن هذا أنا بسويه سرام حي إنه فرج تابعه وركان ديم عارض كل هذا سفر كاس أغلوها هذا أنا ولا هين سفر شقاه دوها شقوين كبيلاه دو مدن طاي يه هنا لسويه وقتي أنا لسعت ويسدي أنا وان أركيني مدحولهم أنتم سنافين مجال هذا بورما وحوشير لقاتي لما بعدين هو كان كذقن كقبل كأول إسلام رهان ثانا مروشير ساعد يبرقاتي كذب أيوه مدحولهم مجال هذا بورما دافي سيدانو لسعني أضيعشنا رون أهان تسيدانو أركيني وحو كاين هو كقناعي أيوه أو إسكو ديارني شركي بله هكذا بورسية كذا عدي حدا ده حدا جب برتی بالانگاه به همین کمان تشریع نمیکنیم کوگل نباید بالفول. او یه وای خود ادبوت رسانیم این میشن لگد گابی. او این کوگل نباید دفرای هایی سعر کن لوگو دکارو. توش دادن وحش کیرا سودا کنن مگه نحش کیرا. مرکا ثانی ولی سویه خونه سادین سری دوکار سمعیم. مرکا بودنش کاسی شروع نکنم باها. شر انتی قواقعی سی یا انتی کقایب کشی یا انتی حیرتان که نگرسه قایب کشی. سران آنو یه دی سادین تا که دوباره کیلو أي أدو غرية كان ونحن بدينا قدوة ذلك الصباح أيوه. إن جودة هم بحالة السياسة ذا إن قبل كأوضل إن مركز لقته إن تبشر الله يعشى إن سداد أركان كحزبها. أوضل حبا كمان لكن شمال لاندورن يو بها سحتان ذلك إن الدستور كله ما ولا والدستور قبيع لكن هو الدستور أي حالسته إن ما نتلفره وهي شرعية أم بدني بالفرفري كو أنا واحد نيجي قالي نبت ذاك المريض ده أنتي عقلة لا ما واحد في هذه سالك الرئيس واحد سكوا مكوا شيء حركة حسبية ده ألفري وح وحلافري إن مواد أما حلبان ده تصدر تين وحسب كصدر تين إنه حرو نقضه يتصور إسكا دكتور يدك صدر تين ترى دي حسب كصدر تين إنه كل يلي جورو حيون مريض أو حسب عن شرير رسم لجورو لبي يصدن حمناط وحسب وضبلها يحسب وعصب عصام اسمي سلوه هلا حساب أما وعده هلا جبره أما هلا سو جبره كذا كذا جبره وحي هش حير لجودة نيسني ومد السمال لأن أنا لو قرن عليه هين حير خاص فريدي سو حين لقاني إن برلمان كيني ونوض برلمان صدا مرضى أمي ما وفصلها وايو حسب يدي أقصب حين يكب حين وحسبي أن شنو أول الصدور يوم تحبلو يجينا لا حل بنا ضو دني بقى رسول الله. ما تعطينا ولا جودة نسرية معناها إذا جودة نسنا سياحة سياسة لو جودة نسرية. يا جودة يا جودة نسنا هذا حسبي بعد شري أبور مية ورس بقى حساب الصبح الفرالي سحسان صار الصبح لو بهلا حبنا أي الله فري أو ما أنت حسبي جودة نسنا بخاف حي عبد الرحمن إيه حسبي جودة نسنا بخاف حي كل سوق فري أنا كل سوق عدا لقيني وحنيني داعي. الكليب قريب
أي نقطة إن حيث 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 لغاوضة حكومة البرلمان كنا نعلم بيسكي أحايا يدو الرابي إن الله يلح اللبان له حيث قعصي وضعي سي أي مركة حيث بيها كلا هو بضح بنا حنو اللبان دون بضح بنا مركة حيث لستور كنا اسمها لهنا دوريت وطني حيث بيهان لكن دمام مركة برلمان كا لبعثة الشتاء عبد الرحمن برنوا قدومي برلمان كا ونوا قدومي وطني مركز حتى لعضاء أنا وضني وبرمان خبرة هنا وضني وكاتو وتركال قلما قبل حريعة تغير ياش وضني يحصل تقدر تحصل وحلو شيء ذا برلمان خبر كان ويرى رجل تحصل وحوي حرك إن لا ناقشة أدب له فرا وحلو بحيس برضه لا بس حر أقول لك قصة قاضية كا حسبي هذا وذكر قصة إنه حلالي إن قف وأن صدق حسبي هو جوري صار حسبي هو صدقت يتلا بعضه حركي لفريق أها وده هذا الصومالي إلا يوم ما أنت واحد وين تري واحد وين قدر مو يعني ما شفته مركا ترى شذا أول أربعة واحد قبها أو إن دستور كذي بلونه لكن لقاره ذات كذي دعتك هذه وكان سنة حياة محتوى حتوى يهدي تحل بنا عصب ونص بح إن شاء الله تعالى وكتير يرون كوما تجرا دستور كذي كحبيت الكيسو وواحد سومال لان أوردر وحترية أوضر ماهي لبعض هذا أوضر كعبنا وحلايا ويني قبل ثلاث سنوات سومال لان أوردر بي يوم ما محمد تعالى سومال لان أوردر بحقوق ذي الشخص جاي أي مكان ثاني وح رجش يخيني حسبي على رجش يخيني حتى حسبي لا أفضوبا حكومة لا أفضوبا ذلك أوردر بأفضوبا وحباب دبين قف وحن إني دولني ما دولني دكتور يشان وأنا نعده حسبيه وين الدكتور يا شباب أنا والله واحد بقول حي حي واحد بدل ما ينعي قد نصح تانك سنة إلى هيدا كيف حب هاي إنجيل عصب وكل دير هذا وتعاتك هاي سوق رانا ديت هاي برلمان يا ديت هاي حكومة إن وضع هذا الله الصومالي لأن الصومالية أيات كذا واجد سي وحب ما يسوق كردين وحيد دان مو يعني إيه ما كانت صدى الله هذا هي محدود جدا محدود كذي هو ده اللي قاعد هو ده اللي حصل فضي بعض الشيء يعني معنى تبع الشجرة يا وحيابي يقول إيه اللي لقوه هذا حيد اللي سوي احترامه ما محبين يسوي شيء مركز طلوا هذا اللي قلنا ده وحوار استغفر يا تذكر رواية دور دقيا من الحين على صومالي يقول تلام حيد هذا بندو بدي بدو كل مركز طلوا حيد هذا يتحرك بدو مركز لقمه وده هذا وح واقع لقلا ما تشرح تشرح كذي أحساب تقرأك إذا في المثلية هنان كلوا ما عملوا فود وهنان سمان لان دت كده على قريبها وما أن كان ينين إني أمين حتى قبله تاني مركا لو هذا قصد بحر السوق في حيل قبل ذي ولو ذا يجي شركة سي الصعدة سمان لان يصمان يا عبد أسن صعدة محاط في لسا إن بولو لقجارو محس سوق ربنا يا ما دام وتري إلا حد واحد سوق ربي واحد ردان موي مجبتو محس لا وضع هذا الكاسات سي الصعدة أنا أقول لك أن أنا أقول لك أن أنا أقول لك أن أنا لكن أنا أقول لك أن أنا أقول لك أن أنا أقول لك أو أنا أقول لك أن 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 أنا أحد دولة جارة أو اسمها مشا أو دولة سمستي أو حسبية له أو كهرم مرسن تمام سمعي جبت سما لي واحد مودعين قصة بلقى قرر اللي دولة مودع ما هي يعني حيو قالوا دولة جاي أفرج تمشي أخرى يا باباين أو واحد اللي واي دولة دي إنت إبك حكومة ما تجتها وهاي حكومة دو اعتراف بدل ورد قالها بدنا ولي واحد تهل كل لين اللي ما مران أما إنك بود الشغرة يلا لا تكون أسرع شنو بيشوفه مركا ورد عيننا إلى هاي إنه ضد كهاد دولة نما ينوتسيه لكن أنت هاي ضفرة يعني سومالي لان أي تاي قارن كري أو قصاب بري أو سومالي كم دولي دولة من نقرا يعني أنا دسم بس أنا دقي بس أنت يوسير أي بلما كم عابيا أو أما عود الكسر هذا أما تقدر الكسر هذا أما كسر هذا وقاي كل بدا كيس كسر هذا أما كسر هذا لاس عانو هذا ما كسر هذا عرق عابو أي كنت أستني عن دولة ده دولتني ما مرد بس بس نفتو ده أي بير شيء هدي تاسك جدبان وحلاقي أنا خلاص ما سومالي لان ودل جارة ودول سبستي أفرلا تسنة شيء
سومالي ها أمينتو إني توري سو سمستان هدين سودر سو إمانيرو أنا بقى سومالي أوردر بتشي ساي إن أنا بنا أفريقاني سو كسرايلو وأنا ستيت سو دوما سومينو وأنا حدودنا نور فلوينو هذا سو واحد سودر سان لكن واحد لسودر سان يوم القرية هالكاريش حكومة تلات دلك هاي سو واحد شلتي إن سومالي يا إن محاول مو يكلاسيو إن تسومالي لانكار لقديقو وواحد دقيقة لقو بحنا يومك على سومالي سومالي لانسيدو دلوسيو إن أريمة هاسي سيدو أكتر أفعل أعطيك السنة زوجي ليه بتحس قربي أنا ما أعرف إيش قريه هذا هو الجوك شري إما كنا دس كذا شو عالم كو وحكة قصون بيجوا وأوجي السمال لأن حالة كذا تيجي سواني حالة بيجي تقول أنت قص خلا قدر اللي وحقاير بسوح وشيء آه إن سمالي إن سمال لأن جيغ الله الله أريما سنة أريما هذا وفر وري مركي عينه وقرني إلا فرو أو هذا هذا كان يمسك الله في السمالي لكن عالم كتفير مايو حقيقة شفتها كشفت سوماليا سوماليا لأن إني كعب يعني مرة بدو بشغل أو كحتر أما نظام كي ما بقى سمستين وصل دورهم وانو اللي نورهم لكن إن جاء حرير كانوا ليتها وحسابته كانوا ليتها وأنا هي ذي مالي قرني ومشروع عمر لو فرمر لو هذا نقفري بكوس كا أذا كسر شفام بحسه وقدم بيا ويبيهم تي هي ذو من لا ويكبر مرارو ويتها مش رد بقى وسين راح صغار سيمبلي وحا بشي نوفمبر يعني رافتي دعي دور مليون او باوند او دغ ميل 10 مليون بلواني دولار واي دول انجلس كو عاوي سي ايربورت سمانا ولا رمي لو دي سبورت ايربورت اثورتي الا اي حد واحد كو دغت الحكومه ان ان اودها سدس بيكوز اود وسير كهرباء ان يار ايربورت دول واي وحن مامور فهد يلا ففرقونا بلح فنين او اني نقول مامور ففرا مامور هذي راح يحرم بس بروح يحرم هذي مامور خلاص ففرا يعني واحد ففرا يعني واحد دبر على وشقيا وحسابا يو أجيتو وحلا تسبار زي الله وح عن قرصين أو شلون ما بيشو قال يلا رح يلا مركا بحي إنه إنه وس خلو من إنه إنه يعني عالمكو حقيقة هو جاي وأنا إنا عاون أيام وأنا إنا عاون دوران أنت بدل حسبي هذا معارض كسياسة أرميها دي بدأ حتى الحكومة تطلعها زاد بدو بلشين. يعني قد بدأ أذكر بلشة سياسة أرميها دي بدأ حكومة تطلعها زاد محاكمة ده. هذا سياسة أرميها دي بدو ومراية السياسة بدها. كل بقولها وصول اللي هي بدها دونها. عالم وحياة وسوق يبيع حتى ده. حقوق الهواية صحافة لحرية دين. حرية الإنسان. حرية الإنسان أباء أول شخص جاء أساس جاء إيوه حرية دي وحكم ده ضد كشعب كا وتركوا غير ينبتوا ده يسوس واحد وحكم هدينا هجاجي سنة بده تدبر له هجاجيس وايو سلاش أو بدل إلا وديو تلك هذي ما ديو دمك بنا خبر وحوي عيدا بتي تلح حا وما حيلا تصحدي الطيار بكرة عيد ما سجل هذا ما أنت حتى أوضر عيدا بقى لبوح وشي وما حدث حتى أوحي له خال خد قال لي أمانكي قبل كأي نكون والله الحكومة دنا أي نقطة تي يقول لي ده تي كسلوني دراك قال أنا بدو هالشر مركا سياسة ده دبدا وحقه الرئيس إللي نتقول ده هالشيء دل نبالة أو ده شرب الأول شيء محل إحنا هاي الشيء يعني ما أنت الدل كين يروح قصور الرئي أنت هذا كيس تبكي عرف إيوه وحل رح كذي وكرفون كلا قاضي وقبيات بغش يعني قراني مدي بعد عو عنتي والمدرسة اللي واحد مرض كان عليه مركا وحوي سياسة دي بدا وحقوها رئيسة تجودها هنا ليش إنه تدي بدا وحقوها مال سابقة تجودها وفعلاته تجودوا هذي فعلاته ينان كستا ينان كستا أو ذلك جودي سيشجع يكو دي بدي سيشجع بقى وحنا قلنا ينصفي رد ذلك نوما قن أسمعنا ذا وأدفوك التاني أما إذا سمار لان سمار لان سمار لان ديو حر ليه اعتراف كذي يحط هذا لكن أنت إنسان ناهي تروحوا طبعا علام باي نوصل اسمي اوكي ريبار ان هدي نوصل نقول نوع دين عدور شوينك ان واحد شيء ان دور شوينك اي وقت بوا قصام يا صدوا كلنا ديوان جنت او دور جراهره قلا يمكن ما عرض كات كوك عنش سايدين هاد مركي دبنا دو كلا تينا يا ذلك كسر هذا ان كلنا يا ديالا تين جودي دا كوميشن ك قرنك ان سلو أرقتان هدا يصدق هوروه أسرع ده إلا يا هدا إن أريمه هدور شو يمكن مثلا كل يوم تنتين دارشة وقت يقول عايزه. وقت دارشة ده يعني وقت هذا دعين مكالمة لكن دي عام كسهدي وقريتها
أنا ما عندي ديوان جنة ما أنتنا هلا ديوان جنة وضني قا يكسر عطاه أما تي ناشن رايدي قا يكسر عطاه قولا ولو لو بلعب شرع العام لكن ما كده مش رجع له بروف كري وحلا هي كل هذا قات كاركا وكارك موادكا وحكد من تيس سنة ده قدر يسندو ده سماها كاركين القاطع وقت سندو العسية يانس الشعب كله شيء كوا كان يقول ده ديوان جريت أروح هاد إني وحي حيد ديوان شرعي ديوان جريت أنا برتير سبع هم يدور شيء أو أي حكومة دو عقد شيت كو هاي وقت اللوم يسنا خلق هاي إني العريسو تحاكا ما تنسو غريسين هاي طيب دور شخطي يدير عيسا ولي حياتك شون مجلتو لكن ترى دارك لغو ما عملو دوني حياتك شون مش حكدن بيا تمان تجيسو نقل ميسو دي لغو هداق يهدي كلابا وولا دانا وانا نوغي هاي حرون تدارك نوغي نوغي هاي مجتمع السمال لا دوانوغي هاي واريو اما صدان هاشيهو اما مسوزير هاشيهو ترى ما أنت لغو صعب ولي حيلا أتاك رجونا دي دور حدو نار رابطو ووهي نار رابطو ساي ترى ما أنت لغو صعب ترى كدوين بين قدن طيب نقول ميسا تماما هدي على إرادنا قلت يا باعك هروي منو ترى ترى الشعب كورا لو صبن لغو وشعب كوي عشان قاعدة شديدة يفرنت إذا أي نقول دوتا لغو هاي سن ما يحكم جورا دتك دولد النو وقت بيلا دي وقت يدا صدورا مالو ترى سيح دي على إرادة لغو قد بيها وترى ايمان دون تهدي علينا مركي مو عدالان فرسماهان وقت جاي بلابس الديوان جنيت عاد بحنتا ايو ان شاء الله تعالى حولها كو عدن يا كاي اي نجاح حرام محمد رضا اي طرشي ان قبل قبل برنامج كاين كو دونا هاي مدن مدحونا كو حيجين ان كسبيجينا واحد كو واحد كو سمسان اسبدل قبلدا او دليرات كو سو كورديسين مامولكا قبلدا ان اسبدل كاسي تنيت سيد سمسان ان ها غول لا تابن كرا اي حسب كو سو كرد والله غول لا تابن كرو او فر بدل باشرا وايو شعب سومالي الان ما انت دد كو بدن اما عديا بقول هرت وات ورليرو dhalinyarada isna waa kuwa aan rabno inaan talo wadaagno waa kuwa aan rabno inaan ku wacyigelino in dalkani u baahan yahay isbedel iyaguna ay ka timid anagu intaan raadinay intaan raadsa intaan soo raadsa ee wacyi looga baahataa inaan wax u sheegno ama aan tusaaleyno ayaa badan marka dhalinyaradu waa muhiim dhinacyaga waxa ugu horreeya aanu ka hawlgalayna waxa weeyaan in ay wax waliba ka soo dhismaan salka way xisbinimada ku dheelaan rabnaa inay hadhow soo xogaysata hadii la ila insha Allah taaga wiiga soo socda halkii sax ka dhacdo xaflad weyn waan u qabanayno dhalinyarooyin degmooyinka haraya maxaa hagaysa oo ah kuwa iyagu soo dhisay oo hoos ka soo dhismay waana nidaamka furfuran ee aanu rabno dalka haddii ay qadro inaan anagu maamulo in aanu ku wadno awoodda dadka waxbarida ku urursan inay ka furfuranto oo ay degmooyinka iyo tuulooyinku yeeshaan nidaamka lagu maamulayo saldhigga boorama qofka lagu xiro waa inaan amar looga qaadan sideyntiisa hargeysa waa in sharciga lagu xirayaa uu noqdo sharcigaas dinowyaala dastuurka sharciga lagu sii deynayaana inuu noqdo sharciga dastuurka dhowyaa iyo qawaaniinta inoo yaala ee waxbood waxaan ugu muhiimsan ee marka in laga guuro ay tahay wax weyn awoodda qofku dusha u qaadanayo inaanay awoodda sharciga marka dhalinyaradu waa qaybta ugu muhiimsan ee bulshada annagaabana laleeyay maanta dhalinyaradii lagu waranayo inaan waqti badan baa qoladeeda xilligii lagu hurtaa garoobay somaliland retirement maba jiraba awoodde waxaa weyn 80 jir baa shaqaynaya oo weli rabaa ama ku jira xuquuqii ama laga yaabo inuu doonayo laakiin waxaan rabaa waa wadada hal la baneeyo caalamkii jiil cusub baa maamulaya dowladaha jaarkeen oo dhan dibeeyo waxweyaan waqtigii loo baneyn lahaa talada dhalinyarada ayaa la gaaray marka dhalinyaradu saas ay muhiim noqday kelmadaada u dambaysa taageerayaashaada iyo guud ahaanba umadda reer Soomaaliland maxaad u oran lahayd waxaan oran lahaa Soomaaliland dadbadeed waxay ku jirtaa inay doorasho dhacdo qofka doorashada diidaya waa qof Soomaaliland aan doonin Soomaaliland inay doorasho dhacdo caafimaad baa inoogu jira dadku inay helaan jaaniska ay wax ku dooranayeen intay kaga xirantahay oo xukuumadda ugu horeysana ay uga diyaar garowdo hawshooda ay ku qosoyso doorashadu
waxaan u maleynayaa tahay wax qoraya ina badbaadinaya dawladda beddelay hor marinaya waa ayaan daro dimuqraadiyadeen ka galinay inaanu maanta aasno waan ognahay xukuumadda diyaar uma aha doorasho baarlamaanka leftankiisa doorasho diyaar uma aha waxaa ku kaftamaba guud saddex ilaa toban sanood bay fadhiyaan maxaa nagada dejinaysaa toban baaban joognay bay leynaya marka waxaan leenahay dhallinyaroy fariintan idinka gaadhin ku socotaa dalku u aftunaan maayo sha boqol qof waqtigii dalkan isbedelkiisu inuu dhaca ayda qol lahayd baa la gaaray annagu waxaan idinku hogaaminaynaa in dimuqraadiyaddii aanu dhiganay la hirgeliyo doorashooyin kula dhacan haddii laydataa cidda markaa dee ay rabto ee xukunkoodu dib ugu soo baday gacanto waa idinka lix iyo labaatanka juun haddii la gaaro waxa weeyaan waqtigii taladii dalka la bedeli lahaa talooyinka lagu bedelayo inaad diyaar garowdaan insha allahu tacaala makhiriisa jeediyo aad baad u mahadsan tahay daawadayaalintaasi waxay noogu dhan barnaamijkii gaarka ahaynu ku wareysanaynay musharaxa jikada madaxweyne ku-xigeena xisbiga mucaaradka uxud injineer aqoon yahan cabdirashiid xasan mataan aad baan kaaga mahad celinayaa waqtiga qaaligaad noo hurteen anigu waa sucaad jaamac qalileer dhammaantii waxaan idigu dhaafaynaa assalaamu calaykum waraxmatullahi tacaala wabarakaatu